السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے؟ بالکل فٹ فاٹ۔ دوستو، اڄ اساں ویندے پیوں باغ تے، نرسری ہے۔ اڄ تہاکوں جیڑھا نا ول اساں نرسری ݙکھاوݨی ہے، ٹھیک ہے۔ تے ہیں ٹائم اساں ویندے پیوں، اے ݙیہدے پیو کݨک ماشاءاللہ چنڳی تھی ڳئی ہے۔ دوستو، اے ݙیہدے پیو، اے امب دے ٻوٹے ہیں ٹائم کڄی کھڑن سردی دی وجہ کنوں نا۔ اے ماشاءاللہ سئیں ݙیکھو کݨک کی چنڳی تھئی پئی ہے۔ تے ایندے وچ اے کنوں دے ٻوٹے وی ہن وے، ݙیہدے پیو، اے ݙیکھو سئیں بڑے، اے ݙیکھو سئیں، اے ہیں ٹائم سئیں نویں نرسری ردھی پئی ہے، تقریباً اے 10 ایکڑیں دے وچ ہے۔ ماشاءاللہ سئیں کݨک چنڳی تھئی پئی ہے، ݙیکھدے پیو۔ تے اے امب وغیرہ ہن، ٹھیک ہے۔ تے اے سئیں اوندے وچ اے کنوں دے ٻوٹے وی ردھے پن۔ اے صاحب ذرا سئیں نویں نرسری راہوݨ تے بڑا ٹائم لڳدے۔ اے سئیں اڄ ول تہاکوں اساں ݙکھیندوں جو ایندا کتنا ٹائم لڳسے اور اے کتنے ݙینہہ دے وچ، مطلب ہے کتنے سال دے وچ اے بݨ ویسے، پھل ٻوٹے چیسن۔ تے اڄ آؤ ول تہاکوں ݙسیندوں، پچھدوں جو اے کتنے سال تیار تھی ویندی ہے نرسری نویں۔ دوستو، ہݨ اساں ڄلدے پیوں، ٹھیک ہے، دوست ہے تے مالک ہے جیڑھا نرسری والا، اوندے کنوں پچھدوں جو بھئی اے کتنے سال دے وچ تیار تھی ویندے۔ تے اڄ انہیں کنوں پتہ کریندوں جو بھئی اے کیا ایندا خرچ ہے، کتنا ہے، کیا نظام ہے، یا سارا کجھ پچھدوں۔ اے سارا دوست کھڑے، نرسری دا مالک، تے انہیں کول ویندے پیوں۔ تے اڄ سارے حال وال پچھدوں بھئی اے کتنے سال دے وچ تیار تھی ویندی ہے نرسری اور ایندی کیا محنت ہے۔ تے دوستو، اساں اے ہیں ٹائم جیڑھا نا، اے نرسری دا مالک کھڑے، ٹھیک ہے، اوندے کنوں پچھدوں جو ایندی کیا لاڳت ہے۔ السلام علیکم دوست۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے؟ بالکل فٹ فاٹ ہو؟ اڄ سئیں اساں آئے سے تساݙی نرسری کول۔ جی، مہربانی۔ تے اساں آکھے سے بھئی اڄ جیڑھا دوستیں کوں ݙکھاؤں، ماشاءاللہ سئیں اے ہیں ٹائم ݙٹھے سے سئیں، بڑی خوشی تھئی ہے، نویں نرسری ردھی پئی ہے۔ تے اساں آکھے سے دوستیں کوں ݙکھاؤں جو بھئی ایندی کیا لاڳت ہے، کیا خرچ ہے اور اے کتنے سال دے وچ اے تیار تھی ویندے۔ اے ݙسیسو سئیں تساں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں اپݨی نرسری ہے۔ اے ماشاءاللہ ایکوں تھی ڳئے ہن، کوئی 4-5 سال تھی ڳئے ہن ایکوں لاتے ہوئے۔ ٹھیک ہے، ہݨ اے تیار تھئی کھڑی ہے تے ہݨ تھݙیندی پئی اپݨی نرسری۔ تہاکوں پہلے ݙکھایا اس نے، اے اپݨی 10 ایکڑ، اے اپݨی نرسری توں لڳی ہوئی ہے۔ تے ماشاءاللہ ہݨ فل تیار ہے، اے ہݨ پٹیندی پئی ہے۔ اے جیں پٹیج ویسے ولا اساں اتھاں ٻی لیسوں۔ ٹھیک ہے۔ اے شروع شروع کوں اساں ڳکڑ مل گھندے ہیں، مل گھن تے ولا ایکوں لیندوں تلے، لا تے پاݨی شاݨی ݙیندوں، 5، 6، 40 ݙیہاڑے بعد جیڑھا نا اے تیار تھی ویندی ہے، فٹ 2 فٹ دی وڑ ویندی ہے، ولا ایکوں پٹ تے ٻی پاسے تھانی کریندوں۔ تھانی کر تے ولا جیڑھا نا اتھی کھڑی رہندی ہے، ولا سال کھن یا 2 سال تک جیڑھا نا اے تیار تھی ویندی ہے۔ اچھا دوستو، اساں اے انہیں کوں پچھݨا ہے جو بھئی اے جس ٹائم تیار تھی ویندی ہے، اے ݙیہدے پیو ساکوں اے کیمرہ مین تہاکوں ݙکھیسے، اے ہیں ٹائم اے قلم تھی کھڑی ہے۔ ہاں، اے قلم تھی۔ تے اے قلم اے پچھݨے ہیں جو بھئی اے کیڑھی قلم تھئی کھڑی ہے؟ اے سئیں سندھڑی تے قلم تھئی کھڑی ہے۔ سندھڑی؟ ہاں۔ مطلب اے ہر نرسری ہے جیڑھی چھوٹی، اے تازہ قلم کریندو؟ ہاں، تازہ۔ اے جیویں تھیندی ہے 2 فٹ دی، 3 فٹ دی، صحیح ہے۔ اے قلم لا ݙیندوں۔ قلم لازمی کریندو؟ ہاں، قلم لیندوں، اے قلمی ہے۔ ٹھیک۔ مطلب اے ہݨ اے ہر the system اپݨا، مطلب کوئی سندھڑی ہووے، کوئی سندھڑی ہے، کوئی چونسا ہے، صحیح ہے۔ کوئی لنگڑا ہے۔ ٹھیک۔ ایویں مکس ہے سارا۔ اچھا، اچھا۔ جی۔ تقریباً اے سئیں بندے چاتی ویندن پٹی تے۔ تے اے اساں اوندے کولوں پچھݨا ہے جو ہک ٻوٹا اے کتنے دا ہے اور کتنے the sale کریندن۔ اے کافی بندے آندن، مطلب اے کہ ݙیہدے پیو۔ ہک ٻوٹا تے ہیں ٹائم اے ترے ٻوٹے بندہ اور ایندا راہݨ دا طریقہ کار کیا ہے؟ اور اے خود رہا ݙیندن یا خود تھݙ ݙیندن، او انہیں کوں پچھسوں۔ تے او ول ݙسیسوں تہاکوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ دوست، اے اپݨا ہک ٻوٹا کتنے the sale تھیندے اور اے کیا ہے کہ مطلب اے ہے کہ ورائٹی دا نظام ہے یا ہکو سسٹم ہے انہیں دا؟ نہیں، ہکو ریٹ ہے؟ ریٹ ہکو کائنی۔ اچھا۔ مختلف ریٹ ہن۔ صحیح ہے۔ قلمی جتنی ہن، ریٹ انہاں دا برابر ہے۔ ریٹ اے ہے، کہیں the rate زیادہ ہے، کہیں دا تھولا ہے۔ ٹھیک ہے۔ زیادہ تھولے دا اے ہے کہ جیڑھی وݙی ہوندے، 7 فٹ دی، 8 دی یا 10 فٹ دی ہے، ٹھیک، ٹھیک۔ اوندا ریٹ ٻیا ہے، جیڑھی 6 فٹ دی ہے، اوندا ریٹ ٻیا ہے۔ صحیح ہے۔ کوئی 700 دی ہے، کوئی 800 دی ہے، 1000 دی، اساں کنے 1500 روپے دی وی ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اے جیویں پچھوں کھڑے، اے ہݨ اساں 2000 the sale کریندوں۔ ٹھیک، ٹھیک۔ اے مطلب پیٹی، ݙیڈھ پیٹی اے ہر سال چیندے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک۔ مطلب کہ اے قلمی ورائٹی the rate کینی، ٹھیک ہے، صرف وݙی چھوٹی پود the rate ہے، مطلب جتنا مطلب پودا وݙا ہوسے اتنا ایندا مطلب ہے کہ ریٹ ہوسے۔ تے مطلب اے رہݨ دا کیا سسٹم ہے؟ تساں تھݙ ݙیندے رہسو۔ دوستو، اے تہاکوں اساں ݙکھاؤں، ساݙا کیمرہ مین تہاکوں ݙکھاوے، ٹھیک ہے۔ اے ہیں ٹائم اے جیڑھا نا اے تھݙیے رکھن کافی، تقریباً 200 پودا اے ہیں ٹائم اے جیڑھا نا تھݙیا پئے، کجھ اتھاں ہے، کجھ اڳی تے تھݙیا پئے، ٹھیک ہے، او ہیں ٹائم وک ڳئے، ٹھیک ہے۔ تے اے انہیں دا اے اساں پچھسوں جو بھئی اے خود تھݙ ݙیندے رہندے یا ایندا تھݙݨ والا کوئی کاریگر ہے؟ اے سئیں اساں اتھے ہی ݙیندے رہندے، بس بندہ ہے ساݙا، ݙو ترے بندے نے ساݙے۔ ٹھیک ہے۔ او مالی ہن، تھݙݨ والے ہن۔ مطلب انہیں دے تھݙݨ والے مالی الگ ہے، انہیں کوں اے مطلب ہے کہ جیڑھا گھن ویسے اوہو پیسے بھریسے یا تساں ݙیندے رہندو انہیں کوں؟ اگر اوہو ݙے ݙیسے تاں صحیح ہے، نہ تاں جیڑھا اگر اساکوں پیسے جمع کرویسے تاں اساں انہیں کوں ݙے ݙیسوں۔ ٹھیک۔ انہیں دا اے ہوندے جیڑھا تھݙیسے تے رہیسے۔ صحیح ہے۔ او اپݨے علیحدہ پیسے گھنسے، اوندا 100 گھنے، 150، اوندا علیحدہ ہوندے۔ الگ ہوسے۔ ہاں، باقی جیڑھے ساݙے عودے ہن، 700 یا 800 جتنی ہے۔ صحیح ہے۔ او ساݙا ہوسے، باقی اوندی علیحدہ مزدوری ہوسے۔ ٹھیک۔ دوستو، جیویں اے ڳالھ ہے کہ ہر کسی دا ہر اپݨا ہنر ہوندے، ٹھیک ہے۔ اے وی ہک انہاں تھݙݨ دا اور انہاں راہوݨ دا اے وی ہک ہنر ہے، ٹھیک ہے، کیونکہ اے ہر بندے دا کم کونی جو بھئی مطلب اے ہے کہ ایکوں تھݙیسے اور رہیسے۔ اچھا دوستو، اساں اے ہیں ٹائم نرسری اچ کھڑوں، ٹھیک ہے، تے ہاں سئیں، اے نرسری کتنے ایکڑیں چ ہے اور کتنے چ ہے؟ اے سئیں ماشاءاللہ اپݨی نرسری ہے 2 ایکڑیں دے وچ۔ 2 ایکڑیں؟ ہاں، ایکڑ اتھائیں ہے۔ صحیح ہے۔ ایکڑ ٻئے پاسے ہے۔ صحیح ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ او تہاکوں ݙکھاؤں نرسری۔ صحیح ہے۔ اے میرا کیمرہ مین سئیں تہاکوں ݙکھاوے ہیں ٹائم نرسری۔ ماشاءاللہ سئیں کافی تیار نرسری ہے، ݙیکھو۔ اے ݙیہدے پیو سئیں، کافی ماشاءاللہ تیار ہے نرسری ہیں ٹائم تک، ٹھیک ہے۔ اے کافی ہیں ٹائم تک پودن جیڑھے او ہیں سال وی مطلب ہے کہ پھل چیسن۔ ہیں ٹائم او تیار پودے ہی کھڑن، نہ تاں اکثر جیڑھے چھوٹے پودن او تقریباً 2 سال اچ پھل چاوݨ پئے ویندن۔ اے ݙیکھدے پیو سئیں، او تہاکوں ݙکھینوں نرسری۔ اے ݙیہدے پیو سئیں، اے ہیں ٹائم مطلب اے ہے کہ اے تھݙے رکھن۔ اے سئیں اپݨے چونسے دے۔ اچھا۔ ہاں، موسمی چونسا، موسمی چونسا۔ نہیں، اے ہیں ٹائم تے کیمرہ مین صاحب ݙکھاوے، ٹھیک ہے۔ اے ݙیہدے پیو سئیں، اے کتنے سال اچ مطلب ہے کہ پھل چاوݨ ویسن؟ اے انشاءاللہ جیویں وݨ تے رہسن نا، ہݨ جیویں اپݨا ٻور چیسن، ٻور چاوݨ دی موسم ہے۔ صحیح ہے۔ اے انشاءاللہ ہݨ چائی ویسن ٻور۔ لیکن ٻور چائی ویسن۔ صحیح ہے۔ آپ کوشش اے کرنی ہے نا تاں ٻور بھن سٹن تاکہ ہالی قد کرن۔ ٹھیک، ٹھیک۔ مطلب ہے کہ ٻور چیسن، پھل چیسن۔ ہاں، پھل چیسن۔ لیکن انہاں پھل انہاں اپݨا چاوݨا نہیں، ایکوں تازہ ختم کرݨا۔ ہاں، ختم، کیونکہ اپݨا قد بڑھاوݨ۔ قد بڑھاوݨا ہے۔ اگر اے ہݨ ایندا پھل چاوݨ پئے ڳئے تاں اے اتھائیں رک ویسے، اتھائیں۔ رک ویسے۔ ہاں، قد کنا ودھے۔ صحیح ہے۔ ایندے کوں اڳی تے ہے۔ اڳی تے ہی آؤ۔ اور دوستو، ݙکھاؤں تہاکوں سئیں، اے ماشاءاللہ تیار نرسری ہے۔ اگر کوئی دوست کوں نرسری چاہیندی ہووے، ٹھیک ہے، نمبر تے رابطہ کریسن، ٹھیک ہے، انشاءاللہ بارعایت تہاکوں نرسری ملسے اور ہر پودا ملسے، ہر ورائٹی دا۔ اے ݙیہدے پیو سئیں، اے تیار ہے۔ اے عظیم زٹے والا ہے۔ اے کیڑھا سئیں؟ عظیم زٹے والا۔ اچھا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ اے ہی مطلب ہیں سال؟ ہاں، اے وی ہیں سال ہے۔ ماشاءاللہ وݙے وݙے تھݙے رکھے۔ صحیح ہے۔ اے میرا کیمرہ مین سئیں تہاکوں ݙکھاوے ہیں ٹائم زوم کر تے۔ ٹھیک ہے، ماشاءاللہ اے تیار ہن سئیں ہیں ٹائم۔ تے کافی پودے تیار ہن سئیں۔ اے ہیں سال وی مطلب کہ لڳ ویسن، لیکن انہاں اے پھل انہاں چاوݨا نہیں، کیونکہ پہلے انہیں ݙسائے جو بھئی انہیں پھل جو ہے نا، جس ٹائم اے ٻور چاون، ول انہیں ٻور تروڑ ݙیوݨن، کیونکہ اگر اے پھل ہیں ٹائم چاتو نے تاں ول اے رک ویسن۔ اے ݙیہدے پیو سئیں، کافی پودے تیار ہن سئیں۔ ایں نرسری تے بڑی محنت تھیندی ہے تے بڑی انہی حساب کتاب ہے۔ اے کافی پودے سئیں ہیں ٹائم اے وکے ہی کھڑن، ٹھیک ہے۔ اے ݙیہدے پیو سئیں۔ ہاں۔ چلو۔ اے ݙٹھے وے سئیں؟ ماشاءاللہ، اے تقریباً ہوسے کہ 9 فٹ دا ہوسے، 10 فٹ دا۔ صحیح ہے۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے۔ ماشاءاللہ سئیں تیار ہے پودا، اے ݙیکھو۔ اے تے قلم لڳی ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے شاپر جیڑھا بلیڈ ہے نا، قلم ہے۔ صحیح ہے۔ مطلب آپاں کنے جتنی پودے ہن، آپاں دیسی ہوندے کائنی، آپاں قلم کر ݙیندوں، سارے قلمی۔ ٹوٹل قلمی ہوندن۔ ہاں، ٹوٹل۔ ورائٹیاں ہوندن۔ ہاں، ورائٹیاں۔ صحیح ہے۔ ہر ورائٹی ہوندی ہے۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ سئیں ݙیکھو سئیں تیار ہے سئیں پودا ہے، بالکل۔ تو اساں ایں ٹائم ایݙے باغ ݙکھاؤں تہاکوں سئیں، ماشاءاللہ اے باغ تیار ہے ہوئے۔ تے ݙیکھو چھوٹے چھوٹے ٻوٹے ݙیکھو سامݨے، اے وی تیار تھئے کھڑن۔ تے اے مطلب اے تساں سئیں نال دے نال ٻوٹے تازہ راتھی ہوندے رہندو؟ جی، جی، جیڑھا مطلب سک ویندے یا کہ بیماری لڳ ویندی ہے۔ ٹھیک ہے۔ اوندی جا تے ݙٹھے وے جیویں اساں اے لئی کھڑوں۔ صحیح ہے۔ نویں نویں پودے وچ ولا رہندوں ہوندے۔ ٹھیک، ٹھیک۔ اے ہݨ اپݨا جیڑھا باغ ہے نا، صحیح۔ اے ماشاءاللہ اپݨا 30 ایکڑ اتھائیں ہے تے 30 ایکڑ ٻی جا تے۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ ٻہوں رقبے وکیا کھڑے اپݨا، ہاں۔ صحیح ہے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ ٻہوں رقبے دے وچ سئیں باغ ہے، اے ݙیہدے پیو۔ تے نویں پودے وی وچ تیار ہن، تاکہ اے صاف ظاہر ہے بیماری کتھیں لڳدی ہے یا اندھاری دی وجہ کنوں لڑھ ٹوٹدے ہن، ٹھیک ہے۔ تاں ول اے نویں پودے تیار کریندن۔ اور ݙکھینوں تہاکوں ہیں ٹائم ہی تقریباً لڑھ ٹوٹے پئے انہیں دے۔ اے ݙیہدے پیو سئیں، اے سامݨے ہیں ٹائم لڑھ انہیں دے ترٹ ڳن کافی۔ تے اندھاری دی وجہ کنوں لڑھ ترٹ ویندن یا کوئی بیماری دی وجہ کنوں جیڑھا نا اپݨا سک ویندن ٻوٹے۔ ول اے نال دے نال چھوٹے چھوٹے پودے نال تازہ جیڑھا نا رادھی آندن۔ اے ݙیہدے پیو سئیں، اے ہیں ٹائم ہی لڑھ ٹوٹے پئن۔ اے جیڑھا سئیں طوفان آیا نا، طوفان دے وچ سئیں اپݨا کتنا نقصان تھیا سئیں؟ اے جی، ایں ݙیکھو 30 ایکڑ ہے تاں ایندے توں 5-6 ایکڑ نقصان تھیا ساݙا۔ ٻہوں بڑا نقصان تھیا۔ بڑا نقصان۔ دوستو، اے جیڑھا نقصان نکتے ڳئے، صحیح ہے۔ لڑھ ٹوٹے ڳئے، اے ݙیہدے پیو جیویں ٹوٹا پئے۔ کجھ چوا گھدے سے۔ صحیح۔ تاکہ ایݙے گند خراب نہ ہووے باغ دے۔ ٹھیک، ٹھیک۔ اے کجھ پئے، اے چویندے پیوں۔ صحیح۔ دوستو، اے جیڑھا طوفان آیا نا، طوفان، اندھاری دا طوفان، ٻہوں بڑا طوفان آیا، اللہ معاف کرے۔ تاں ٻہوں کافی نقصان تھیا ہا، کافی انہیں دے لڑھ ترٹے ہن، کافی ٻوٹے کافی جیڑھے نا نقصان تھیا ہا۔ تے اللہ خیر کرے سے، اے ݙیکھو سئیں ولا ہݨ تازے چھوٹے ٻوٹے تازہ رادھی آمدن سئیں، اے ݙیکھو۔ تے اللہ خیر کرے سے۔ تے طوفان نہ ہا سئیں، او بڑی سمجھ نہ آندی، او کیا چیز ہئی۔ تہاکوں ݙکھیندے پیوں، باغ دا پورا وزٹ چیک کرویندے پیوں۔ ݙیکھو سئیں ماشاءاللہ بڑا نظام ہے سئیں، اے ݙیکھو ایں ٹائم ٻہوں بڑا باغ ہے سئیں اے۔ اے ݙیکھو اے چھوٹے چھوٹے پودے وی ہن، مطلب ہے کہ تیار تھیندے پن۔ ٹھیک ہے، ول اے جیڑھے باغ مطلب ہے کہ لڑھ ترٹے یا کوئی باغ سک ڳیا، اے ݙیہدے پیو سئیں، اے کیمرہ مین ݙکھاوے سئیں، اے ݙیکھو اے ہیں ٹائم تک مطلب ہے کہ لڑھ ٹوٹے والے باغ کافی ہن سئیں، اے ݙیکھو۔ تے کافی ٻہوں سارا نقصان تھی ڳیا۔ اے ݙیکھو سئیں چھوٹے چھوٹے پودے تیار تھی ڳئے سئیں۔ اے گھاہ وغیرہ وی مطلب ہک رادھا پئے۔ پیو سئیں تلے پائپ لڳے پن پاݨی دے، ٹھیک ہے، اے ݙیکھو۔ تے اے انہیں نال اے جیڑھا نا پاݨی والا سسٹم ہے، پاݨی ݙیوݨا پوندے، ٹھیک ہے، اے ݙیہدے پیو سئیں پاݨی دے پائپ ہن سئیں، ٻوٹیں کوں پاݨی شاݨی ݙیوݨا پوندے، ٹھیک ہے۔ اے ݙیکھو آلسے دے پودے وی ہن وے، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ہیں ٹائم فالسے دا دوستو، ݙیہدے پیو، اے ہیں ٹائم، اے ݙیکھو سئیں، ڈیرہ ہے سئیں اے، ماشاءاللہ۔ تے نظام ہے سئیں، بڑا VIP نظام ہے سئیں، اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے باغ وی ہے، باغ دے وچ اے ڈیرہ ہے، اے سارا نظام ہے، ݙیہدے پیو سئیں، اے پلیٹاں شلیٹاں وغیرہ، اے سارا ٻہوں بڑا نظام ہے سئیں، بڑا VIP نظام ہے۔ اتھاں آ تے دل خوش تھئے۔ اے ݙیکھو مال ہے سئیں، ماشاءاللہ مال دی وی ہے۔ اے ݙیہدے پیو سئیں۔